خطرہ است تو بلوچی ءَ شہ وثی جند ءِ اندرا شہ خطرہ کہ آ وثی مختلف ڈائلیکٹ نہ منی یا مختلف کہ استیں ساؤنڈز مہ منی۔ اور دومی ایش ایں کہ بلوچانی اندرا کمیونیکیشن ءِ مسئلہ ایں۔ آ بلوچ ءِ جند ءِ قصور نہ ایں۔ آ چوشیں حالات انت کہ بلوچستان ءِ اندرا یا ہماندا کہ بلوچ نشتگ انت، اودا سڑک نیست ایں، اودا ٹی وی ءِ پروگرام نہ رواں، اودا اخبار نہ رو، رسالہ نہ رو، یا بلوچ گورا کسے تعلیم ءِ کمی ایں۔ اے صورت انت کہ آہی ءَ ما رضاکارانہ صورت ءَ کت نہ کنوں۔ آ ظاہر ہے کہ اسٹیٹ ءِ ذمہ داری ایں۔ اور اے کست بیسک ہیومن رائٹ ایں۔ دراہیں دنیا ءِ اقوام متحدہ ءَ منتگ ایں کہ دنیا ءِ دراہیں انساناں اے حق ایں کہ آ وتی زبان ءَ ثقافت ءَ وتی دیما برنت۔ حق ءِ مقصد ایش کہ شا آئی ءَ اے حق دیگ واسطہ حالات ات پیدا کنے۔ اے ہچو مفروضہ ہے نہ، بلکہ ترا حالات پیدا کنگی گت کہ وتی زبان ءَ کلچر ءَ دیما بارت۔ زبان ءَ کلچر ءَ دیم برگ ءِ طریقہ ہمیش ہے کہ تو ذرائع ابلاغ ءَ مخلوق ءَ پرووائیڈ کن، تو مخلوق ءَ اسکولاں دے، مخلوق ءَ کالجاں دے، اخبار و رسالہ بیاہاں۔ تو اے کست ءَ اسٹیٹ نہ کنگ ءَ۔ So I know very little Urdu and even less Balochi. بارے ءَ ادا گپ اش کتگاں، دیستگاں، بلوچی ءِ لہجہانی بارے ءَ ما کتاب چیز۔ It has been very encouraging that so many people from different dialects and different places in Pakistan have come together to discuss the Balochi language. چی کہ جستے یک منی واسطہ انکریجنگ گپے کہ مختلف کستے گالوارے مردم ادا اتکگاں، جمع بیتگاں یکے جاگہ ءَ۔ It's been encouraging to see how you have interacted together. اے جستے منی واسطہ باز وشیں گپے کہ استے شما یک دگرے گونا چون تپاکی ءَ استے انٹریکٹ کتا، گپ کتا، یک دگرے گپ گوش داشتا و یک دگرا وتی صلاح و مشورہ داتگا۔ I have not understood much of the content of what you've been saying, but it seems you have been very open and honest and good at listening to each other to hear each other's differences and try to work towards a resolution. یعنی ایشی کہ ما و اے چیز سرپد نہ بیتوں کہ شما چے چے گپا ہے یا شما یہ ما سیاست سبا چے بیتگاں، چے گپا بیتگے، بلے ما اے چیز دیستا کہ شما جستے یک دگرے گپ گوش داشتا و جستے وتی میسج جستے دومی ءَ سر کتا، باز وشیں اندازا، باز جوانیں طریقہ ءَ۔ اے جستے منی واسطہ باز دلچسپ چیزے بیتگ۔ It's encouraging that from what has been presented, that there seems to be so much work that has been done in thinking of how best to write the Balochi language. ایشی بھی منی واسطہ باز حوصلہ افزائیں گپے بیتگ کہ جستے شما چطور وتی زبان ءَ دیما برے، یعنی لکھوڑ ءِ تہا آپائیت ایشی واسطہ۔ I look forward to hearing in the future of how these issues are resolved and more meetings and more discussion takes place, of hearing you come to a agreement and conclusion of how best to write the language. چی کہ ما امید داراں کہ شما جستے یک نتیجہ یا دیمترا سر بیتاں، اے میٹنگانی رند بازیں برا شما چو منندتاں و میٹنگ کنتگ و پدا یک نتیجہ یا سر بیتاں و بازیں اڑ جنجالانا گیشینتاں۔ But I know even in English there are many different ways of writing English in different parts of the world, and at different times the spelling has changed. So I know it's a long and difficult process. چی کہ باز دراجکشیں پروسیسے، انچو کہ انگلش یک بلائیں زبانے، آ ہم مختلف گالوارانی تہا مختلف طریقے ءَ اسپیلنگ ءَ املا وغیرہ مختلف لکھگ بیاں۔ اے وجہ ءَ باز یک دراجیں پروسیسے۔ Thanks for having me here. It's been a pleasure to watch how the discussion has happened. ما باز منتواراں کہ شما منا ادا دعوت داتا و ما ادا گوں شمارا من دیستا، شمارا اشکتا باز۔ زبان ءِ دیمروی کنگ نہ کنگ ءِ پشت ءَ رسم الخط ءِ جیڑہ ءِ چے حد ءَ دست است؟ منی ہیالاں بلوچی زبان ءِ دیمروی نہ کنگ ءِ یک مزنیں ہڑے کہ استیں رسم الخط ءِ گیں۔ دانکہ رسم الخط ءِ جیڑہ ءَ ما جوانی ءَ مہ گیشینیں، تا زبان ءِ است دیمروی ءَ اے ہڑ است بیتیں گوں۔ تا ما ذاتی صورت ءَ ہمے سرپد باں کہ بلوچی زبان ءِ استیں ہما رپتار ءَ کہ آئی ءَ دیمروی کنگ لوٹ اتگ ءَ، آ رپتار ءَ دیم ءَ نہ روگ ءِ و دگہ بازیں ہڑ اشی ءِ لکھوڑ ءِ تہا دیم ءَ آیگ ءِ یک مزنیں سببے ہمیش انت کہ ما دنیگت ءَ وتی رسم الخط ءَ را جوانیں رنگے ءَ گیشین نہ کرتہ۔ رسم الخط ءِ کہ جیڑہ گیشینگ نہ بیتگاں، چونکہ سید ءَ کار کتا یا سائنسی بیس ءَ نہ بیتگاں یا کہ دگہ زبان چو ماڈل لینگویج ءَ ما زرتگ انت، پمشکا آئین ءِ نزوریاں، ہرابیاں ہم مئی رسم الخط ءِ تہا اتکگاں۔ منی ہیالاں کہ راستیں گپ و ہمیش انت کہ یک زمانگے ءَ کہ بلوچی رسم الخط ءِ سرا لہتے کار بوتہ، آ ہم آ رنگ ءَ سائنسی بنیاد ءِ سرا نہ بوتگاں، بلے پدا آئی ءَ چہ رند کہ استیں اے توامیں مئے سپر کہ استیں، نوشتہی سپر کہ استیں، تا خالص علمی اور سائنسی بنیاد ءِ سرا رسم الخط ءِ بابت ءَ نا چوشیں تقریبے کنگ بوتا، نا چوشیں ادارہ یا کہ استیں اشی بابت ءَ جیڑتا۔ ہمے سبب بوتگاں کہ ما وتی رسم الخط ءِ معاملہ کہ استیں جوانیں رنگے ءَ گیشینت نہ کتگاں۔ چے وجہ بلوچی زبان ءِ معاملہ ءَ ما چارے اکیڈمک و تحقیقی کار ءَ اے ہر وہدا پشتا پش کپتگا؟ منی ہیال ءَ مئے گورا چوشیں مزنیں ادارہ نیستیں۔ انفرادی صورت ءَ مہلوک کار کنگا ہاں و آیاں اکیڈمک کار ہم کتا انفرادی صورت ءَ، بلے باقاعدہ چوشیں مارا ادارہ نہ بوتگاں کہ آیاں چو اکیڈمک بنیاد مارا فراہم بکرتیں اور اے کارا را دیما ببرتیں۔ وانگ و زانگ ءِ کہ ادارہ ایں، بلے شما وت بلوچی ءِ تہا چکانا وانینگ ءِ کجام راہبند شما زرتا، چے وڑا وانینگ ءِ؟ ما جسے بلوچی ءِ راہبند ءَ چہ ما اے ٹو ٹریک سسٹم ءِ طریقہ ءِ سر چہ ما وانینی زاگانا۔ یعنی یکی جو استے ورک بک ٹریک ءِ اور دومی استے اسٹوری ٹریک ءِ، کہ وہدے کہ ورک بک ٹریک ءَ زاگ وانا گڑا آئی ءِ توکا زاگانا سمجھو الف ءَ چہ بے، تے، سے، آیانا مطلب الف ءَ چہ زیر تک آیانا سرپد کنگی کپی۔ اور وہدے کہ ورک بک ٹریک، اسٹوری ٹریک ءِ گپ بئی گڑا آدا چی سمجھو آ جملے ءَ چی بغیر الفاظ، الفاظ ءَ چی پدا ورڈ، ورڈ چی نا چی حروف، حروف ءَ چی سمجھو شنا چو ہمے طریقے سر وانی۔ چکے کہ وتی ماتیں زبان ءَ وانی دو سے کلاس یا پرائمری ایجوکیشن ءَ زیریت، آ دگہ چکان چی چے پیم تیزتر بیت کہ مادری زبان ءِ تہا نہ وتی ماتیں زبان ءَ نہ ونتہ؟ ما دیستا کہ وہدے کہ ہما زاگ کہ مئے کرا وانا رواں 2 سال ءَ چہ رند، آ کہ گورنمنٹ اور پرائیویٹ اسکول ءَ رواں، آ سک بلد بیاں۔ آیانی وانگ ءِ توکا انچو تیزی بئی، نہ کہ بلوچی ءِ تہا بلکہ اردو ءِ اور انگلش ءِ تہا بھی آیانی روانی پیدا بئی۔ اور ما دیستا کہ آیانی املا ہم شر بینت، چیا کہ آیانا اے سرپد کناں کہ وہدے کہ آ بے اردو ءِ توکا رواں کہ فے چون لکھگ بیاں، خے چون لکھگ بئی، غین چون لکھگ بئی، آیانا اے طریقہ سوج دئیگ بیاں۔ ہمے مطلب بلوچی ءِ تہا سوج دئیگ۔ شما کہ بلوچی زبان ءَ زیرے وتی قاعدے ءَ نبشتہ کنے، گڑا پہ شما نبشتہ کنگ ءَ بلوچی ءِ واول کہ کایاں او، آ، اے پیمیں توار ءَ کنسوننٹ، کاپ، کی، اے دگہ کہ آئی ءِ کنسوننٹ آں بلوچی ءِ، گڑا نبشتہ ءِ وہد ءَ شمارا مشکلات نہ بی کہ مئے کرا اے توار نیست یا اے توار ءِ سمبل نیست؟ جی ہو، کمو کمو مشکلات بئی، چیا کہ لہتے انچیں الفاظ آں کہ ما ادا کنیں، بلے دگہ اگر قوم ءَ بگوشیں کہ ہما الفاظ ءَ کہ تو بگوش، آ گوشت نہ کن۔ انچو کہ جیسے بلوچ، ما گوشیں بلوچ، بلے اگر تو مئے دگہ ذاتی ءَ یا دگہ قومی ءَ را بگو کہ ایشی الفاظ ءَ بوان، آ گوشی بلوچ۔ آ ونتے نہ کن۔ آ مطلب الفاظ ءَ ہما واو ءَ ادا کت نہ کن۔ ما نوں انچیں، ما گوشیں انچیں سمبلے بہ بی کہ ہما واو ءَ ادا کرتا یا دگہ قومے بھی ونتے بہ کن اور ما وتی زہگانا سرپد بکنیں کہ ایشی آواز چی اے، اے آواز چی پیم در کئے۔